رسول فرمای چې کله جنتی جنت شه اوله قدم ژدای اوله اعلان دا کیږي وان لکم ان تحیوا فلا تموتوا ابدا ہمیشہ ہمیشہ زندگی دے مبارک شا نن بعد پتو سے بندے مرگ نرسی کہ مرگ وچ په دنیا شه تو سے ترتلے مرگ تا مرگ رو گئے تو سے بندے مرگ نرسی دوام اعلان ودا کیږي وان لکم ان تشیبوا فلا تحرموا ابدا ہمیشہ ہمیشہ زونی دے مبارک شا نن بعد پتو سے بندے زڑ بیٹھ دریمی دریا میں اعلان ودا کی وان لکم ان تصحوا فلا تسقموا ابدا ہمیشہ ہمیشہ صحت مبارک شا نن بعد پتو سے بندے بیماری حملہ نشی کوئی نہ دے ہسپتال ضرورت شتا پہ جنت سے نہ دے ڈسپنسری ضرورت شتا پہ جنت سے نہ دے دوائی ضرورت شتا پہ جنت سے اور نہ دے ایکس رے ضرورت شتا پہ جنت سے ہمیشہ ہمیشہ صحت مبارک شا جنت ودا سے ورتاو شا اللہ رسول فرمائی جنت دا سے زوی دا ما لا عین رأت نسترگلی دل دا ولا اذن سمعت نخوشیار وی دل دا ولا خطر علی قلب بشر دے انسان پزرش دے تصور تیر شو دا دا تی جنت اللہ تعالی دے خپل بانگون دے پورا تیور کڑا دا بے دے جنت پا بارش اللہ تعالی خپل باندا تا جنتی تو فرمائی وان لکم ان تنعموا فلا تبأسوا ابدا دا جنتی نعمتینا ہمیشہ دے تو دی دا دے ختم اولو دی سمرا کولا زندگی دے جنت تو سل کولا نا زر کولا نا یو لاکھ کول نا یو کروڑ کول نا یو ارب سال نا یو کرب سال نا 100 کرب سال لاکھ کرب سال نا لا زوالا زندگی ہمیشہ زندگی دغه نعمت سره زندگی اللہ رب العالمین دے رکائی نو دے خواہشات پیرا کول زوی دنیا نہ دو نن مش په دنیا شپ دانگیری لگیا خپل خواہشات پیرا کای اے خواہشات پیرا کول زوی اللہ جنت جوڑ کڑا دا اللہ رب العالمین دے خواہشات پیرا کول زوی جنت جوڑ کڑا دا اللہ رسول فرمائی چی دا جنت دے جنت پا بارش اللہ رسول فرمائے الا ان صلعت اللہ الغالیہ خبردار خبردار دے سامان دے اللہ تعالی چکیمی دے مومنون دے پورا تیور کڑا دا دیر کے ماتی دا او بیا فرمائے اللہ رسول چاگا سامان تجائی دا الجنہ اگا جنت تا او دے دخ کے ماتی جنت تے پورا حاصل اول دے پورا پا دنیا شنن خوری کول دی چا اللہ ناراض نشی ترگے میں چیدہ سے استعمال نشی چا اللہ ناراض شی لو سوپشے میں جدہ سے استعمال نشی چا اللہ نارنا ناراض شی دماغ تصور و دے زڑ جذبہ میں چدہ سے استعمال نشی چا اللہ ناراض شی دا سے طریقے سر استعمال نشی بلکہ پدا سے طریقے بندے میج استعمال کی چمیج نخپل اللہ روزی شی او دا جہان فانی دا آخرت زندگی ہمیشہ دو دیکھے ہمیشہ زندگی دے پورا نن پا دنیا شے تیوری دو اللہ رب العالمین مقاورو کڑی دو دا سمرہ مستورات چی رغلی دی دا کنن عزمو کی چی میجوا پا دے مدرتا شے سبق ہوئی چی رخو ویواو رز روشی چا اللہ تعالی دے علم سہرہ و تاج دے میش پسار بند ایک شیر دائی او کا بیدا سے وقت نہ رو گئی یا مر گئی رو گئی نو اللہ رسول فرمائی من مات فی طلب علمی فہوا شہید سیک پا طلب دے علم ششا مڑ ششو علم لگیا دا طلب کئی عمر گرتا رو گئی دا شہید دا پیو روار شیر سیدہ وی دا علمون سارا چی گیجی نو پا دغ وقشا کا میش دے مدرسے دے پرانیاتو کی جے میش سباق پرشویئی دا شیل منزینا میش دا کئی دیر خلق دا سیدی چے پلمانزے شے کمائی دا پا کلیمے شے کمائی دا دا تی دا شے بچی گونے دی استوزونے دی اگر تخپل منزینا تیرائی چے دل منزینا میں سے ایشی کلیمے ارتا تیرائی چے کلیمے میں سے ایشی دیغن بعد قرآن دا کئی چے قرآن میں سے ایشی پدا سے دا شے چے میش تو استمار گروشی نو کامیابی لیار دو دیغن دے پورا میش تو سے ٹول نیاتی نہ ہو کی دا سمرہ مستورات چے روغلی دی کدا چے دا محسوسا کی چیزوی بل جمعرات تا وزنیرہ مستورات یا روان نن مثال کے طور پر سل مستورات جمع شوی دی او دا دے زون سر خوریو محناتو کی او دے زون سر ہرائی وکاسا یو بلش زینار والی نو دا 200 مستورات بل جمعرات تای بچا خوریو کی 400 مستورات وی او دا 400 مستورات چی دے دغیل منزینا ریخشی دے دغیل کلمہ ریخشی دغا پا او دوسوش فرائض یا او پیرانی تی بینیاز دا کی ضروری چی کم دے شزینا مسائل دے آغاز دا کی دا سمرہ لویا دے خیر خبرہ دو سمرہ لویا دے خیر خبرہ دو نو دغه د پرامش تو سے نیاتینا او کی خوشا میں دے انشاءاللہ آمین امین اللہم اہدنا واہد بنا وجعلنا سببا لمن اہتدى کریم ربا امیش دے زندگی گناہینا معاف کے شرم پڑ دے موسط ذلیل و رسوا خفا و شرمندہ
و بے ذاتہ میں ماں کے دنیا و دا آخرت پلا زوال نعمتیں میں مالا مال کے تر ناروزی ناراض مشو صلی اللہ علیہ